شوفوا، تحسبون ضربة الثور بسيطة، ترى ضربة الثور ما هي بسيطة يا الربع. شلون يعني؟ ها؟ لا، اي ما هي بسيطة. لا تقعد تتفلسف علينا، تقدر تضربه. هي يا ابن الحلال، لكن شوفوا، لازم تاخذ عدة خطوات. اول خطوة انك تجيه بشكل مايل، يعني ما تجيه بشكل باتجاه وسيدة. ترى هذا يحتاج يصير مايل هذا. هي يا ابن الحلال، الثور هذا اللي له ذنب ذاك. نحن الحين انا اروح الحين واضرب وجيكم. اها. بخ بخ. وش عقلك؟ اوه، تبي تطبق؟ هي راح تواجه صعوبة، صدقني، انت ما عرفت القواعد الاساسية. ما اظن راح. انتبه بس، انتبه. قلت لك تسويها. والله سويتها. ايه، كفك كفك. كفك، عجبني كفك. ايه، شفت شلون؟ والله سهل. لا قواعد لا قواعد الاهم. لا يا شباب، انتم ما انتم فاهمين. الحين جاء دورك، يلا انهج. ودنا ركبك بالسروال. انا يا ابن، شوفوا، انا الصراحه الموضوع انا اقول لكم صعب. لا تتفلسف، انهج. ايه طيب. انهج، ما تقول سهل. خلاص، حمسوني، قولوا لي قصة. ما من قصة. ياكلك حبة حبة. شجعوني شوي شوي. ايوه يلا. يلا روح. يلا يلا. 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 بس شوفوا. يلا. لا احد يطلع صوت، اخاف ينتبه لي. ابدا. سكتة. ابدا. يلا. قاعد يروح هناك. ايوه. هاي طيب، يضرب ويجي الحين. شلون قام يتمايع؟ اي هذا طبعه. صدق ما هو. والله صدقوني ما هو بسيط. اوه، شافه شافه. اضحك. شافه. فهمتني. قم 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 قم، بسرعة بسرعة. وداخل. حاشو. هنا هنا هنا، شوفه شوفه، يمينك يمينك. يا والي قاعد يعني حقا، افزعوا لي افزعوا لي يا والي. تعال هنا هنا. اي. والله حق، والله ثلاثة. امشي امشي. لحظة، هدوا هدوا شباب، هدوا هدوا الوضع، هدوا الوضع. تعال من هنا. فك عمرك يا ابو حلال، وينك وين النظريات؟ هو وقته. اي افتح الباب، افتح الباب، تعال. هاي سلمنا سلمنا سلمنا. ارجع زو امحق دوبك خير، تعال لي برا. شفتوا يا شباب؟ اي كفك كفك. والله شلون والله حسته حسته يميني ويسار، ضيعته. دوخت لكم الثور تدويخ، انا رحت يمين ورحت يسار وداخل الثور ما يدري وين من هي هابه. هي شفتوا شلون؟